بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى صراط مستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. منی عزیز، اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے سجیں عباداتاں قبول بکا و مارا اخلاص و توحید بداں تا ما زندگیں سرزمین سرائیں۔ منی عزیزاں، اے مئے مبارکیں دیوانا قرآن تفسیر مذاکرت کنگے، علماء گپاں چہ ما فوائداں انشاءاللہ وتی مادری زبانا بیان کنیں۔ مبارکیں جاگہ اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ اے نعمت ہر وہد مئے سرا باتیں و اللہ رب العزت مارا گیش بداں۔ اللہ رب العزت فرمائتا سورة النحل تہا، ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين۔ شما قرآن نازل کتا تئی سرا محمد صلی اللہ علیہ وسلم، تبیانا لکل شیء، یک واضح کنوکی، یک ظاہر کنوکی ہر چیزے، ہر چیز مارا داں۔ امام ابن مسعود فرمائتا، انچو کہ امام ابن کثیر ذکر کتا تفسیر تہا، فإن القرآن اشتمل على كل علم نافع۔ فإن القرآن اشتمل على كل علم نافع۔ قرآن توکا ہر شریں علمے استیں، اے قرآن تہائیں۔ من خبر ما سبق، ہر قصہ پیسرگیں وہدا چی بیتا، وعلم ما سيأتي، ہر چیزے مستقبلا کیتیں، وحكم كل حلال وحرام، ہرچی حلالے، ہرچی حرامے، اش ذکر و بیان قرآن تہا استیں۔ وما الناس إليه محتاجون من أمور دينهم ودنياهم، من أمور دينهم ودنياهم۔ ہر چیزے کہ انسانا ضرورت بیتیں، وتی دینی مسئلہ یا دنیاوی چیزاں، اے چیز ذکر و بیان قرآن تہا ہستیں۔ ومعاشهم ومعادهم، دنیائی مسائل تہا، دنیائی معاشی مسائل تہا یا اخروی مسئلہ بی بی، قیامتا موتا رند ہرچی بی، اے سجیں چیزانی ذکر قرآن تہا استیں۔ گڑا ہر یکے قرآن گوما بیتیں وتی زندگی، من عزیزاں، قرآن سمجھی، قرآن تلاوت کن، قرآن سرا آیات و احکامان سرا عمل کنتیں، آ یک پاکیں و راحتیں زندگی تہا بیتیں۔ ہمینچو پریشانی و مصیبت ای سرا بے، آ ای سرا اثر نہ کننتیں۔ ألا بذكر الله تطمئن القلوب۔ الما کہ اللہ رب العزت ذکرا چے دلاں تاہیری رسیتے من عزیزاں۔ بلے ہر یکے قرآن ءَ چہ دیریں، اللہ رب العزت ذکر ءَ چہ دیریں، ہر یکے عبادت ءَ چہ، نماز ءَ چہ دیریں، آ من عزیزاں ہر وہدا ای دل سیاہیں، ہر وہدا وتی زندگی ءَ چہ مایوسیں۔ ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ چہ ہر یکے اللہ رب العزت ذکر ءَ چہ، اللہ رب العزت مستریں ذکر قرآن ہے۔ اللہ رب العزت ذکر ءَ چہ ہر یکے دیر بی، ای واسطہ تنگی زندگی استیں۔ تنگی زندگی ای واسطہ استیں۔ ونحشره يوم القيامة أعمى۔ قیامت روچا پاد کے کورے نہ گندی۔ گوشی، رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا۔ چہ اللہ رب العزت، پرچہ تو منا پاد کتا کوری حالتا؟ ما چم پچی بیتگاں زندگی توکا۔ اللہ رب العزت ای جواب داں، گوشی، ہنچو کہ تو منی آیات و احکام اتکگاں تئی دیما، تو آ الت داتگاں، ترک داتگاں، عمل نہ کتا۔ ہنچو کہ تو مرچی بے حال کنگ بے۔ وكذلك اليوم تنسى۔ گڑا مرچی مئے دیوان من عزیزاں یک سورتی بابتائیں۔ اے سورت الکافرون ایں۔ انچو کہ ما ترتیب روان ایں، سورت زلزلہ ما شروع کتا، سورت الکافرون مرچی مئے دیوان ایں۔ اے سورت ما ہر وہدا وانیں، گڑا اشی مطلب چی ایں؟ اے وجہ ہستی نازل بیگے اگہ انا؟ اے سورت نام چیاں؟ اے سجیں چیزاں انشاءاللہ ما ذکر کنیں اے گونڈیں دیوان ءَ مئے۔ امام مسلم ءَ وتی صحیح توکا ذکر کتا، یک حدیث جابر بن عبداللہ گیں، دومی ابی ہریرہ حدیث ایں کہ رسول صلی اللہ علیہ وسلم اے سورت ونتا طواف دوئیں رکعتاں کہ طواف کنے، عمرہ یا حج ءَ رند تو طواف کنے کعبہ ءَ، مقام ابراہیم پشت ءَ روئے، اے سورت رسول صلی اللہ علیہ وسلم ونتا، قل یا ایھا الکافرون، و دومی رکعت کجا ونتگے؟ قل هو اللہ احد۔ رسول صلی اللہ علیہ وسلم فجر دوئیں رکعتاں ہم اے ونتا، ہنچو کہ حدیث امام احمد کرائیں، مسند امام احمد، کہ رسول صلی اللہ علیہ وسلم اے مغرب سنتا ہم ونتا، مغرب سنتا امام احمد کرائیں۔ روایت کتگی امام احمد بن حنبل ءَ۔ او فجر دوئیں رکعت کہ فجر پرزا پیسرا تو دو رکعت وانے، قل یا ایھا الکافرون وانے کہ رسول صلی اللہ علیہ وسلم وتی روچ شروع کتا قل یا ایھا الکافرون چے، و مغربا اے حدیث صحت خلاف است علماء توکا، اگر صحیح بی گڑا وتی روچ ہلاس ہم کتا رسول صلی اللہ علیہ وسلم قل یا ایھا الکافرون۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا جبلہ ابن الحارثہ، اے زید بن حارثہ براتیں۔ زید بن حارثہ شما زانے کہ رسول صلی اللہ علیہ وسلم نوکر بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اذا اخذت مضجعک، ہمیں وہدے کہ لوٹے واپسے، من اللیل فاقرأ، شپا، فاقرأ قل یا ایھا الکافرون ثم نم علی خاتمتها فإنها براءة من الشرك۔ ثم نم على خاتمتها فإنها براءة من الشرك۔ ہما وہدے کہ لوٹے شپا واپسے وتی سرا ایر کنے تو سورت قل یا ایھا الکافرون بوان و رندا بواپس۔ اشی ہلاس بیگا رند تو بواپس، اے ترا شرکا چی بری کن، شرکا چی ترا دیر کن۔ کہ شرک بزاں باذن اللہ عز وجل شرک عمل تو وتی زندگیا نہ کنے۔ و اشی نام ہم یک امام الاصمعی ہم ذکر کتا کہ اشی نام المقشقشہ، المقشقشہ کہ بزاں نفاق چے، منافقی صفت چے مردما اے دیر کنتیں، بچارینیتیں۔ پرچا؟ چمے کہ ایشی نام سورت الاخلاص ہم، قل یا ایھا الکافرون سورت الصمد ہے، قل هو اللہ احد سورت الاخلاص ہیں، اے ہم سورت الاخلاص ہیں کہ مردما شرکا چے خلاص داں، دیر کاں، پہریزی مردما شرکا چے، شرکا چے مردم دیر بگی یک وجہ بیتیں۔ اللہ رب العزت فرمائنی من عزیزاں، ایشی تفسیر پیسر اتکا لہتے کفار قریش رسول صلی اللہ علیہ وسلم کرا اتکا، بریں سردار بیتگاں، امیہ بن خلف، العاص بن وائل، اسود بن عبد المطلب، الولید ابن المغیرہ، رسول صلی اللہ علیہ وسلم کرا اتکگاں، فرمائت کہ یا محمد، هلم فلنعبد ما تعبد وتعبد ما نعبد۔ گوشی، بیا گڑا ما عبادت کنیں، ہر چیز عبادت تو کنے، و تو عبادت کنے، ہر چیز عبادت ما کنیں۔ مشرکاں عزیزاں مبدأ نیست۔ مشرکاں چوشیں چیزے نہیں کہ ثابت قدم باں آ چیز سرا۔ مشرک ہمے بیتگاں وتی بتے بنائیتگاں نائے گوما۔ اگر شدیک بیتگاں گڑا نائے وارتگاں۔ پد رندا دگہ بتے بنائیتے دگہ نائن گوما۔ ہمے مشرک بیتگاں۔ ثابت قدم نہ یک چیزی سرا، بلے ہر یکی چم و دل روشنایاں، قال اللہ، قرآن روشنائی چی و رسول صلی اللہ علیہ وسلم سنت روشنائی چی، آ ای چیزا بہ الن نہ داں۔ ہر یکی زان کہ من حق سرایاں و من ثبوت گوں، دلیل گوں، آ ای چیزا بہ حق الن نہ داں۔ بلے ہر یکے اگہ مبدأ مبی، دلیل مبیتیں، ہنچو کہ انا وجدنا آباءنا علی امة وانا علی آثارهم لمهتدون۔ ما وتی پت پیرک یا چیزی سرا دیتگاں، ما ہمے ہما وڑا ایں۔ اے گڑا ہر چیزی شے دنیای فائدہ برسی، اے چیزی حالت داں۔ رسول صلی اللہ علیہ وسلم دیما اے پیش کتگے، ونشترك نحن وأنت في أمرنا كله، فإن كان الذي جئت به خيرا مما بأيدينا كنا قد شاركناك۔ گڑا ایشی گوشت کہ ہر چیزے تئی کرا، اگاں ما دی کہ تئی کرا شریں چیزے، گڑا ما ہوں ترا ہور بیتگیں گوں عبادت۔ و اگاں تو دی کہ ہر چیزے مئے کرا، مئے چیز، بزاں مئے شرک و کفر شتراں، گڑا تو ہوں بزاں ہور بیتگے گوں۔ رسول صلی اللہ علیہ وسلم ہاموش بیتا۔ انتظار کتگی جواب اللہ رب العزت طرفا چے۔ گڑا اللہ رب العزت اے سورت نازل کتا۔ اے قصہ امام قرطبی ذکر کتا، اے سورت تفسیرا۔ اللہ رب العزت فرمائنی، بسم اللہ الرحمن الرحیم، کہ من بندات کناں، من شروع کناں اللہ رب العزت ناما کہ آ زبریں رحم کنوک و بلائیں مہربان و زبریں رحم کنوکے۔ اللہ رب العزت ناما عزیزاں ما ہر چیز شروع بکنیں، اے تہا برکت مان بی۔ و ہر چیز اللہ رب العزت ناما ما شروع بکنیں، اے توکا خیر مان بی۔ اللہ رب العزت اگہ ناما ما شروع مکنیں، آ چیز کٹیں چیزے بیتیں، پورا یعنی بہ نبی۔ اللہ رب العزت ء اے سورت ء چہ پیسر چمیکہ سورت قرآن ء تہا یک توقیفی ترتیبیاں، بازیں سورتے رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اے سورت ء اے جاگہ کنے، اے سورت ء اے جاگہ کنے۔ سورتانی ترتیب یک توقیفی کہ رسول صلی اللہ علیہ وسلم طرفا چیں۔ گڑا منی عزیزاں، اشیا چہ سورت الکافرون چہ پیسرگیں سورت کجام ایں؟ ہاں، کجام سورتے؟ سورت کافرون چہ پیسر کجام ایں؟ چی؟ تین؟ نہ۔ سورت تین؟ الفیل؟ ان فیل نہیں۔ سورت آخری میں درس کجام سورت تفسیر بیتا؟ سورت الکوثر۔ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ ہر یکے کہ رسول صلی اللہ علیہ وسلم گوما دشمنی کتا، ای ذکر اللہ رب العزت فرمائتا کہ کٹ بی۔ اشیا چہ رند گڑا اللہ رب العزت حکم داتا رسول صلی اللہ علیہ وسلم کہ تو تی توحید و عقیدہ و دینا بیان کن، ہچ چیزا پریشان مبی۔ قل یا ایھا الکافرون، بگوش یا محمد صلی اللہ علیہ وسلم، اے کافراں۔ بگوش یا محمد صلی اللہ علیہ وسلم، اے کافراں۔ امام ابن قیم فرمائنی، من كان الكفر وصفا ثابتا له لازما لا يفارقه فهو حقيق أن يتبرأ الله منه ويكون هو أيضا بريئا من الله، فحقيق بالموحد البراءة منه۔ گڑا ہر یکے ءِ صفت ہر وہدا کفر توکائیں، نفاق توکائیں، گڑا الما کہ اللہ رب العزت اشاں چی بریء بیتیں و ای کافری بی و مؤمن ہوں اشاں چی بریء بباں کہ کافراں چی مارا دیر بیگ بی بی۔ کافراں چی ما دیر بہ بیں، آیانی ہبران طریقہ ءَ، آیانی پوشاک طریقہ ءَ، آیانی دود ربیدگاں چی ما دیر بہ بیں۔ مسلمان وا عزت فخر توکا بیتیں کہ ما مسلمان یاں، منا دود ربیدگ ہا، منا دین ہستیں، منا احکام ہستیں۔ نا کہ ہر چیزی درکے مردم ای پشتا تچی گوں۔ تاں یا گوجی ہونڈا بپترنتے ما پتریں گوں، انچو رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ و اے ہمے کہ ہر جاگہ بیگاں کہ ترندے و ترندے، پلان چیز ترندے، پلان چیز فیشنے، پلان چیز فیشنے، مسلماناں چکو ہمدا روگایاں گو۔ اگہ ما قرآن بوانے و بسمجھے کہ قرآن مارا حکم دیگائیں دیر بے اے چیزا چے، فخر بکنے وتی دینا، وتی دود و ربیدگاں، وتی احکاماں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، من تشبه بقوم فهو منهم۔ ہر یکی یک قومی وڑا کن وتارا، گڑا آ ہماہاں چی ہیں۔ امام ابن تیمیہ یک خطرناکی تعلیقی داتا۔ شی اقل احواله الحرمہ۔ شی کستریں، کستریں، کمتریں حال ہمشی کہ یکی تقلیدہ کنتے حرامیں۔ گڑا مستر چطور بی عزیزاں؟ یکے مری یا مومنتی زیرن تو داراں، ای قبر دیما و ای پوٹوا ایر کناں، یا سیر بیتیں، گوشی کہ ما پلان پارٹیا کنیں، پلان پارٹیا کنیں و پلان پارٹیا کنیں۔ یکے چوکے کٹیوں بزگ بی، ایگے پلان پارٹی ایں، دتانی در اتک پارٹی اے، چوک لوگا اتک پارٹی اے، چوک گام جنگا لگے پارٹی اے۔ بس روگا ایں ما، ہرچی در کے ما گون انگو۔ نا کہ ہما کہ سنت بیتا رسول صلی اللہ علیہ وسلم کہ ہپتمی روچا عقیقہ بیتا، پسی کشتا، دو یا پسی کشتا، او ہما چک کہ اگاں چک کہ سری ساتا، ہمینچو میدان وزن صدقہ داتا نگرہ، یہ چیزیں نا، بس ہما پارٹی بی بی۔ یکے گوشے کہ ما پلان طریقہ کنیں، گوشے نہ، ترا من چک دوست نبی یا ترا من جند دوست نبی۔ گڑا اے چیزا چہ من عزیزاں مردم ببچیتے۔ قل یا ایھا الکافرون۔ گڑا واجب انسان سرا کہ کافراں چی دیر بہ بی، کافراں طریقہ چی دیر بہ بی۔ و کافرون، ہر یک کافرے۔ لہتے گوشی نہ، نوکیں انی ٹرینڈے درتکہ، لہتے بلوچ رو پلان ملکا وانا، نام نگر، مردم زہر باں۔ رواں تشکے دو کلاس، سے کلاس وانا تو کایاں گوشی انا کرسچن کافر نیاں، آیاں کتابے ہستیں آسمانا چی اتکا۔ دلیل شمئے چی ایں؟ گوشی لکم دینکم ولی دین۔ گوشی آئین وتی دین، میں وتی دین۔ تو ہمشی جندا بگو، ای آیت کجا سورت ذکر بیتا؟ سورت الکافرون۔ گڑا اشی جواب چی بی؟ اللہ رب العزت فرمائنی، لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين۔ کفروا، کفر ذکر کتا، رندا۔ اے آیت فوائد باز ایں عزیزاں، ما شمئے مبارکیں وہدہ باز نزیریں۔ اللہ رب العزت فرمائنی کہ لا أعبد ما تعبدون، کہ محمد صلی اللہ علیہ وسلم تو اشاں بگو کہ ہر چیز عبادتا، ہمے چیزاں عبادتا شما کنگائے، ما اے چیزاں عبادتا نہ کناں۔ دنیا عبادتا شما کنگائے، ما اے چیزاں عبادتا نہ کناں۔ مال، دولت، شہرت پشتا شما کپتگے، ما اے چیزاں پشتا نہ کپاں۔ شہواتانی عبادتا شما کنگائے، ما نہ کناں اے چیزا۔ کافراں بچاری من عزیزاں مردم، تاں روچ در کے، تاں روچ ڈوبگا چے آ کار تہایاں۔ دنیا واسطہ ہرچ وڑا زر بے، آ ہچ پکر نہ داراں، حرامین یا حلالین۔ مسلمان نی وڑا مباں۔ یا سود والا بینکے یا چشینے یا چشینے، نہ اشی من چو کاراں پلان بینکا۔ شن ہمیں زرا کٹگاں چہ کجا چے؟ اے نا، جنین چوکی عزت و غیرت الد دے، انسٹاگرام و ٹک ٹاک و بر کجا و کجا در کیتیں، زر رسی، اعلان کاں، برچے کاں۔ اپسوزیں گپے، مردم چما چی ہرس بدلا ہون رچی عزیزاں، کہ مردم بگندی کہ عزت داریں قومن توکا چشیں چیز در کے۔ بلے باذن اللہ عز و جل کہ مردم وتی چکاں قرآن و سنت تربیت داں، ای کم کم ای چیز ہوں روانتے۔ لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد۔ شما ہوں ای چیز عبادتا نہ کنے کہ ای چیز عبادتا من کنگایاں، کہ اللہ رب العزت عبادتا شما نہ کنے کہ ما اللہ رب العزت عبادتا کنگایاں۔ ہمیں وہدہ کہ شما شرک و کفر سرائے، اگہ اسلام بیاراں اللہ رب العزت عبادتا کناں۔ چمیکن کافراں اللہ رب العزت زانتا و عبادت کتا۔ اللہ رب العزت فرمائنے، فإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين۔ اگاں لانچا سوار باں و گوات تیز بی و ڈوبگ ترسے بی، ا دستا چست کناں، پاک دلی دعا لوٹاں۔ فلما نجاهم إلى البر إذا هم يشركون۔ رندا در کاینت، دریائے چہ در کایاں، سرزمین سرا بنت، زمین سرا باں، چے کناں؟ پدا وتی شرکا شروع کناں، وتی بدعتا پدا دارنت۔ اگاں اللہ رب العزت عبادتا بکناں، آ مشرک و کافراں، چمیکا آ بتانی عبادتا ہوں ہور کننت گوں۔ چمیکا رسول صلی اللہ علیہ وسلم آیاں گوشتا، اللہ رب العزت حکما چے، ولا أنتم عابدون ما أعبد۔ ولا أنا عابد ما عبدتم۔ شی مستقبل رسول صلی اللہ علیہ وسلم گوشی، اللہ رب العزت فرمائنہ، بگوشے کہ نا کہ مستقبل ہمیں چیزاں عبادت شما کنگائے، من کناں۔ ولا أنتم عابدون ما أعبد۔ و نا کہ مستقبل ہمیں چیز عبادت من کناں، کنگایاں، شما کنتے۔ امام ابن قیم فرمائنی، گوشی، تنبيها من الله على عصمة نبيه أن يكون له معبود سواه وأن يتنقل في المعبودات تنقل الكافرين۔ امام ابن قیم من عزیزہ کتابے ہستیں، ہر یک لوٹی شچاری، بدائع الفوائد۔ ایشی مردم سہر وزن بزیری انگا کم بی کتاب واسطہ۔ ایشی سورت کافرون 10 یا 11 فائدہ ذکر کتا۔ لکم دینکم ولی دین۔ اے آیت سرا باز مردما وتی دین بہا کتا۔ اللہ رب العزت فرمائنی شو، لکم دینکم ولی دین، تو کافراں بگو کہ شما واسطہ شما دینے، منی واسطہ منی دینے۔ اش مطلب چی ہیں عزیزاں؟ گڑا آ صحیح ہیں، ما ہوں صحیح ہیں؟ انا۔ شمے واسطہ شمے دین کفر و شرک و بتانی عبادت دینے۔ و منی واسطہ اللہ رب العزت توحید و اخلاص دینے۔ کہ ما پرہیزگار باں اللہ رب العزت، پہک دلی اللہ رب العزت عبادت کناں و کس شریدار نہ کناں ای گوما۔ و شمے واسطہ شرک دینے۔ شما مصیبت وہد اللہ رب العزت عبادت کنے و وشی وہد پدا کائے وتی بتانی سرا جکینے، یا قبر بباں، یا پیر بباں، یا پکیر بباں، یا روچ ببی، یا ماہ ببی، ہمشانی عبادت کننتے۔ اے لکم دینکم ولی دین۔ اللہ رب العزت اے سورت تہا استعمال کتا من عزیزاں، لا اعبد ما تعبدون۔ لا عربی توکا لا و لن ادوات نفی شیا گوشاں، بزاں انا۔ اگاں یکی بشی لن عربی توکا، بل انی انا، بلکہ کم رندا۔ بلے لا الما انا، نا انی، ما شمے بتانی عبادت کنا، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اے کافران واسطہ اے آیت تہا، و نا دیما، و نا پیسرا ما اے بتانی عبادت کتا۔ ہاں، چونکہ رسول صلی اللہ علیہ وسلم پیغمبری بیتا، نبی بیتا، چچ سالا؟ 40 سالا۔ اشیا چہ پیسر بتانی عبادت کتگی؟ انا۔ و نا دیما لا ایں۔ و لن، اگہ یک چیزی بشی، لن بگشیت انی کہ من اے عبادت نہ کناں، بشی لن اعبد ما تعبدون، اگاں ببیتینے، انی من نہ کناں، بلکن دیما بیتے۔ چمیکہ اللہ رب العزت لفظ لا استعمال کتا، بشی لا اعبد ما تعبدون۔ اے بزاں نفی، براءہ، دیر بیگی شرکا چے۔ و دومی اثبات، وانتم ولا انتم عابدون ما اعبد۔ اے اللہ رب العزت اثبات داتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت عبادت کنگائیں۔ ہنچو کہ ابراہیم علیہ السلام چی گوشتا؟ اننی براء مما تعبدون الا الذی فطرنی فانه سیہدین۔ من دیراں، بریئاں، من شما بندگی ءَ کہ ہمشی بندگی ءَ شما کنگا منا کار نے، بید کہ ہمشی منا جوڑ کتا، اے منا ہدایت داں۔ رسول صلی اللہ علیہ وسلم گپ ہمے بیتگاں۔ اصلا لا الہ الا اللہ بھی ہمشی من عزیزاں۔ لا الہ الا اللہ کہ برحق معبود بید اللہ رب العزت ءَ ہچ کس نیستیں۔ اے لا الہ الا اللہ ءِ مطلبی من عزیزاں۔ اے سورت توکا بازیں فوائدے استیں۔ اے دیوان دراج مبی، ما ہمدا ہلاس کنیں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے سجیں کاراں آسان بکاں۔ اللہ رب العزت مئے شمئے سجیں غم و پریشانی مصیبتاں آسان بکاں۔ اللہ رب العزت مارا و شمارا و سجیں مسلماناں و نوجواناں و مئے گہاراں اللہ رب العزت و آبروہ بدنتیں و اللہ رب العزت غریباں مدد بکاں و نصرت بداں سجیں سرزمین سرا و ظالماں اللہ رب العزت شکست بداں سجیں سرزمین سرا۔ اللہ رب العزت مئے واجہ و سلطان و حاکماں اے ملک اللہ رب العزت و طاقت بدنتیں و اللہ رب العزت آں یک سلاحے بکنتیں دین خدمت واسطہ و مسلمانان خدمت واسطہ۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.